بسم الله الرحمن الرحيم. أحبائي الأطفال الصغار، مرحبا بكم. الجزء الرابع الخاص بعلوم الحياة والأرض، السنة الثالثة إعدادي. فوالا، الهدف من هذه السلسلة هو ترجمة المصطلحات ومحاولة فهم ما يجري. دائما في درس لا ديجستيون، يعني الهضم، لا ديجستيون دي زاليمون، يعني الغذاء، هضم الغذاء. الآن لا ميزون ايفيدونس دي زينيون كالسيوم. قال لك يا سيدي كيف نثبت لا ميزون ايفيدونس، كيف نثبت وجود ايونات الكالسيوم. ديزينيون كالسيوم، ايونات الكالسيوم بالعربي، ايونات الكالسيوم. فوالا، ولا ميزون ايفيدونس، كيفية إثبات وجود لا ميزون ايفيدونس ديزينيون كالسيوم. إذا غتكون عندنا هاد التجربة هادي أحبائي الكرام، غيكون عندنا ان توب ا اسي. فوالا، ان توب ا اسي عادي. فوالا، هنا هذا ان توب ا اسي، يعني انبوب اختبار. انبوب اختبار. فوالا، إذا الهدف من هذا الدرس نذكركم أننا كيف يمكننا أن نعرف المكونات الأساسية في غذاء ما. Voilà, إذا دائما نستعمل كما قلنا des réactifs. On va utiliser des réactifs pour prouver la mise en évidence de certaines compositions des aliments. Voilà. إذا غيكون عندنا ان تيوب اسي، انبوب اختبار. وسطو أحبائي الكرام غيكون عندنا à l'intérieur de cette tube à essai، وسط هذا الأنبوب اختبار سنضع un pain infiltrate de pain. إذا هنا غيكون عندنا واحد القطعة ولا رشاحة خبز أحبائي، رشاحة خبز. فوالا، لنتأكد هل الخبز يحتوي على الكالسيوم، إذا رشاحة خبز، وهذا ما يسمى بفلترات فوالا دو بان، ورشاحة خبز. إذا سنضع أحبائي الكرام في حقنة. إذا سنقوم بحقن أحبائي الكرام. ولا حقن، أنبوب حقن أحبائي الكرام. سنقوم بإدخال حقن أوكسالات الألمنيوم أحبائي الكرام. أوكسالات الألمنيوم، أوكسالات ولا دامونيوم. ولا دامونيوم. ولا، إذا نستعمل أوكسالات الألمنيوم هنا اللي في رشاحة خبز. إذا ظهرت بعض القطرات كالكوكو، واحد القطرات، فإن رشاحة الخبز تحتوي على أيونات الكالسيوم. وبالتالي كخلاصة هنا les ions calcium réagissent avec، تتفاعل مع أوكسالات d'amonium. Voilà, en donnant un précipité قطرات، en donnant un précipité blanc. Voilà. إذن les ions de calcium réagissent avec l'oxalate d'amonium en donnant un précipité blanc. قال لك سيدي هنا أوكسالات الألمنيوم،
أوكسالات أمونيوم فوالا تتفاعل فوالا تتفاعل مع أيونات الكالسيوم لتعطي فوالا قطرات بيضاء. ما يهمنا غياجيس تتفاعل avec مع بريسيبيتي قطرات بيضاء. إذا الامتحان غيقول لك comment on peut prouver ou comment on peut mise en évidence l'existence des ions calcium. Existence وجود existence وجود فوالا. اش غدير؟ غدير لي هاد التجربة ولا غتقول لي on va utiliser les oxalates d'ammonium pour prouver l'existence des ions calcium. إذا غيكون سؤال كلاسيكي هو ملخص هذا الشيء غتقول غنديرو ملخص بالفرنسي حيت غتحفظ هاد الجملة مزيان. غتقول pour prouver l'existence des ions calcium on utilise هذه الجملة غنستعملوها كاع في الفيديوهات السابقة. on utilise les oxalates d'ammonium. وتقول سي وعلى هذه الجملة الشهيرة هذه نقدر نستعملوها كاع في الوجود ديال لي ليبيد لي بروتيد لي زينيون كلورور اكسترا. كاع تقدر تقول pour prouver l'existence de telle matière on utilise un telle matière et si on constate إذا لاحظنا إذا لاحظنا l'existence de certains précipités blancs قطرات donc l'existence des ions l'existence si on trouve l'existence de certains précipités blancs voilà donc le calcium existe يوجد. إذن هذه كخلاصة أحبائي الكرام يجب أن تحفظوها عن ظهر قلب. pour prouver l'existence ou la pour mise en évidence des ions calcium dans un aliment في غداء on utilise les oxalates d'ammonium. Si on constate l'existence de certains précipités blancs donc calcium existe. إذا هاد الجملة خاصك تحفظها مزيان. إذا هنا غتبقى تبدل نقولو pour prouver l'existence هنا نقدر نقول اللي بغيتي. هنا لاحظ أحبائي الكرام هاتا on utilise فوالا هنا غيولي فوالا وتقدر هنا نملؤ غير الفراغ فوالا. هنا غيكون تفاعل ولا شي حاجة دونك فوالا كما قلنا هاد الجملة تبقى عندنا اوتوماتيك هاتا. إذا غنقولو هنا pour prouver l'existence d'une matière dans un aliment on utilise un réactif voilà. Si on constate l'existence de شي حاجة donc هاد شي حاجة existe. إذن pour prouver l'existence مثلا نعطيك مثلا pour vérifier l'existence مثلا pour exister les protides on utilise l'acide nitrique
voilà, l'acide nitrique. Si on observe, si la couleur change, si on constate que la couleur change, voilà, donc l'existence, voilà. Comme lorsqu'on verse l'acide nitrique sur un aliment, on observe un changement de couleur. Une couleur jaune apparaît en présence de protéines. On constate l'existence ou là on constate le changement de couleur. Le changement de couleur ou شي حاجة أخرى. إذن هذه الجملة مهمة جدا. Pour prouver l'existence de certains aliments, on va utiliser un réactif spécifique. Voilà, si on constate le changement de couleur ou bien l'existence de quelques précipités, donc cette composition existe. يعني هذا المكون existe. إذا اللي تهمنا بزاف أحبائي الكرام هو ثلاثة الحوايج. إذا لإثبات وجود الكالسيوم نستعمل أوكسالات الأمونيوم. إذا تكونت بعض القطرات فهذا يدل على وجود الكالسيوم. إذا en français, si on veut mise en évidence l'existence des ions de calcium, on utilise les oxalates d'ammonium. Si on constate des précipités blancs, donc le calcium existe. إذن شكرا على اهتمامكم وإلى اللقاء في الفيديو الخامس، حيث سنفعل نفس الشيء. سنقوم بإثبات وجود أيونات الكلورير. شكرا أحبائي الكرام.